او پبن ظهور احمد درب مهربانی دا سازی ما خوشحالی خوشحالی دا سازی ما خوشحالی خوشحالی دا ختم بخاری ختم بخاری ختم بخاری کلی ختم بخاری ختم بخاری کلی ختم بخاری پبن ظهور احمد درب مهربانی دا سازی ما خوشحالی خوشحالی دا سازی ما خوشحالی خوشحالی دا او چادر پوشی نن د ختم بخاری دا سازی ما خوشحالی خوشحالی دا سازی ما خوشحالی خوشحالی دا او سیدہ فاطمہ زہرا دا او د علوم سرچنا دا د علوم سرچنا دا او سیدہ فاطمہ زہرا دا د علوم سرچنا دا د علوم سرچنا دا او د ادارې نن د دې بهرمندی دا سازی ما خوشحالی خوشحالی دا سازی ما خوشحالی خوشحالی دا چادر پوشی نن د ختم بخاری دا سازی ما خوشحالی خوشحالی دا سازی ما خوشحالی خوشحالی دا پبن ظهور احمد درب مهربانی دا سازی ما خوشحالی خوشحالی دا سازی ما خوشحالی خوشحالی دا او بن ظهور احمد شو کامیابا او دا علم دین نشو فیضیابا دا علم دین نشو فیضیابا بن ظهور احمد شو کامیابا او دا علم دین نشو فیضیابا دا علم دین نشو فیضیابا رب نصیب کړي یہ عظیم کامیابی دا سازی ما خوشحالی خوشحالی دا سازی ما خوشحالی خوشحالی دا ختم بخاری ختم بخاری ختم بخاری کلی ختم بخاری چادر پوشی نن د ختم بخاری دا سازی ما خوشحالی خوشحالی دا سازی ما خوشحالی خوشحالی دا پبن ظهور احمد درب مهربانی دا سازی ما خوشحالی خوشحالی دا سازی ما خوشحالی خوشحالی دا او مور پلار یہ کڑی تربیت دی د استادانو یہ محنت دی یا مور پلار یہ کڑی تربیت دی د استادانو یہ محنت دی زړه ملو د مورو پلار یہ تسلی دا سازی ما خوشحالی خوشحالی دا سازی ما خوشحالی خوشحالی دا پبن ظهور احمد درب مهربانی دا سازی ما خوشحالی خوشحالی دا سازی ما خوشحالی خوشحالی دا چادر پوشی نن د ختم بخاری دا سازی ما خوشحالی خوشحالی دا سازی ما خوشحالی خوشحالی دا اور یہ خوشحال دے عمر خان ہم انیس خان پدر شادانا اور یہ خوشحال دے عمر خان او ہم انیس خان پدر شادان د منصور خان فاضل شوین باجدا سازی ما خوشحالی خوشحالی دا سازی ما خوشحالی خوشحالی دا
پبن ظہور احمد درب مہربانی دا سازی ما خوشالی خوشالی دا سازی ما خوشالی خوشالی دا چادر پوشی نن د ختم بخاری دا سازی ما خوشالی خوشالی دا سازی ما خوشالی خوشالی دا اور خوشالی دعا نور دا امی رب نور نن پر سرور دا یور خوشالی دعا نور دا امی رب نور نن پر سرور دا امی رب نور نن پر سرور دا دخور سلوا نور پر شوی سیالی دا سازی ما خوشالی خوشالی دا سازی ما خوشالی خوشالی دا پبن ظہور احمد درب مہربانی دا سازی ما خوشالی خوشالی دا سازی ما خوشالی خوشالی دا چادر پوشی نن د ختم بخاری دا سازی ما خوشالی خوشالی دا سازی ما خوشالی خوشالی دا بابا خوشالی شمس الدین دے زڑت ملو یہ نن تسکین دے یا بابا خوشالی شمس الدین دے او زڑت ملو یہ نن تسکین دے زڑت ملو یہ نن تسکین دے او دادنی که خوشبختی خوش نصیبی دا سازی ما خوشالی خوشالی دا سازی ما خوشالی خوشالی دا پبن ظہور احمد درب مہربانی دا سازی ما خوشالی خوشالی دا سازی ما خوشالی خوشالی دا چادر پوشی نن د ختم بخاری دا سازی ما خوشالی خوشالی دا سازی ما خوشالی خوشالی دا او چی ماما یونس علی دی ہم شادلی نہادلی دی چی ماما یونس علی دی ہم شادلی نہادلی دی ہم شادلی نہادلی دی او دا عبداللہ فوت خورزی تبریکی دا سازی ما خوشالی خوشالی دا سازی ما خوشالی خوشالی دا پبن ظہور احمد درب مہربانی دا سازی ما خوشالی خوشالی دا سازی ما خوشالی خوشالی دا چادر پوشی نن د ختم بخاری دا سازی ما خوشالی خوشالی دا او دای د مور دی کاوشونا چیه حاصل شو مرادونا او دای د مور دی کاوشونا چیه حاصل شو مرادونا چیه حاصل شو مرادونا چی پا بچے باندی کڑی نگرانی دا سازی ما خوشالی خوشالی دا سازی ما خوشالی خوشالی دا پبن ظہور احمد درب مہربانی دا سازی ما خوشالی خوشالی دا سازی ما خوشالی خوشالی دا چادر پوشی نن د ختم بخاری دا سازی ما خوشالی خوشالی دا او زید علی سے محتمم دی خمستند خلی عالم دی او زید علی سے محتمم دی خمستند خلی عالم دی خمستند خلی عالم دی
द बुखारी द्वयम ये कड़ी पढ़ाई दा साजी म खुशाली खुशाली दा साजी म खुशाली खुशाली दा कौसर अली साहब ची मुफ्ती दी लुस्ते अवल ये बुखारी दी लुस्ते अवल ये बुखारी दी द मौलाना अब्दुल्ला बरखतर मीजिदा साजी म खुशाली खुशाली दा साजी म खुशाली खुशाली दा पबिन ज़हूर अहमद दर मेहरबानी दा साजी म खुशाली खुशाली दा चादर पोशिए नन दखत में बुखारी दा साजी म खुशाली खुशाली दा उमर फारूक साहब कदरदान जय्यद आलिम दे पमुंगरान जय्यद आलिम दे पमुंगरान पढ़ाई कड़े द मुस्लिम शरीफ सानिदा साजी म खुशाली खुशाली दा साजी म खुशाली खुशाली दा पबिन ज़हूर अहमद दर मेहरबानी दा साजी म खुशाली